ناظرين سنڌ ايجوڪيشن فائونڊيشن جي سهڪار سان سموري سنڌ ۾ سيف جي اسڪولس جي 2600 هيڊ ٽيچرس جي ٽريننگ جو سلسلو جاري آهي. ان سلسلي ۾ مٽياري ضلعي جي هيڊ ٽيچرس جي ٽريننگ جو انتظام university of Sufism and modern science Bhit Shah ۾ ڪيو ويو. رپورٽ ڪري رهيو آهي مستقيم سمون. سنڌ ايجوڪيشن فائونڊيشن جي سهڪار سان سموري سنڌ ۾ سيف جي اسڪولن جي 2600 هيڊ ٽيچرز جي ٽريننگ جو سلسلو جاري آهي. ان سلسلي ۾ مٽياري ضلعي جي هيڊ ٽيچرز جي ٽريننگ جو انتظام university of Sufism and modern science Bhit Shah ۾ ڪيو ويو آهي، جتي سيف جي trainer director Ali Usman, master trainer Sattar Sarohi ۽ Aziz Ullah Khaskheli جي رهنمائي ۾ هيڊ ٽيچرز کي ايڪيهين صدي جي گهرجن بابت اسڪول ليڊرز طور سکيا ڏني پئي وڃي. هن ٽريننگ ۾ ضلعي جي هيڊ ٽيچرز کي ٻارن جي تعليمي گهرجن، علمي نفسيات، بهتر ڪارڪردگي، اسڪولن اندر پرفارمنس کي بهتر نموني نڀائڻ ۽ انتظامي معاملن کي سٺي نموني ترتيب ڏيڻ جي پڻ سکيا ڏني پئي وڃي. جڏهن ته ٽريننگ سيشن ملٽي ميڊيا توڙي گيلري واڪ ذريعي هيڊ ٽيچرز کي سکيا ڏني پئي وڃي. 15 ڏينهن جي هن training ۾ school governance, academic management ۽ administrative management پڙهائي ۽ سيکاري پئي وڃي. جنهن جو فائدو نه صرف ٻار، استاد پر پوري سماج کي فائدو پهچندو. ٽريننگ سيشن مان سکيا حاصل ڪندڙ مٽير ضلعي جي هيڊ ٽيچرز جو چوڻ هو ته هن ٽريننگ سندن وڌيڪ ذهني تربيت ڪئي آهي ۽ هاڻي هو پنهنجي پنهنجي اسڪولز ۾ وڃي سکيا فارمولن تي عمل ڪندي سماج کي هڪ نئون رخ ڏئي سگهن ٿيون. سيف ايجوڪيشن جي هيء ٽريننگ 9 فيبروريء تائين جاري رهندي ۽ آخري ڏينهن تي هيڊ ٽيچرز ۾ سندون ۽ سرٽيفڪيٽ ورهايا ويندا. ٽريننگ يونٽ جي ماسٽرز علي عثمان، ستار سروهي، عزيز الله خاصخيلي ۽ ٻين جو چوڻ آهي ته. ٽيچرز کو بهي اس ڪي تربيت the هي ڪي اسڪول کو ايڪ اڪيڊمڪ ليڊرشپ پرووائيڊ ڪي جائي تاڪه يه ليڊرشپ اسڪول کو اڪيسوين صدي ڪي تقاضون ڪي حساب سي چلا سڪين اور هماري بچون ڪي اور هماري اساتذه ڪي اور هماري جو teaching and learning process school ۾ چل رها هي اس ڪي نگراني ڪر سڪين اس طرح سي ڪي هم ايڪ اڇا آئوٽ پٽ جو هي اسڪولز ڪو اور معاشري ڪو the سڪين. سنڌ ايجوڪيشن فائونڊيشن جي جيڪا هاء مئنيجمينٽ آهي ان وقت جي ۽ تقاضائن کي گهرج ۾ رکندي ذهن ۾ رکندي هڪڙو ڊسيشن ڪيو ته اسان ڇو نه پنهنجن استادن کي تيار ڪيون سماج ۾ جنهن قسم جي گڙٻڙ آهي يا سماج ۾ جنهن قسم جا مسئلا آهن ان جو سڀ کان وڏو مسئلو آهي اسان اسڪول ۾ ٻار جي.